دھاں تے آیاں تے ول میں آکھیا چلو دوستیں نال گپ شپ لا گھنوں، اللہ دے بندے، کݙاں دا رابطہ تھیا کائنی۔ ساکوں فل سپورٹ کرو، ٹھیک ہے۔ یوٹیوب چینل تے اساں انشاءاللہ، انشاءاللہ پرماننٹلی آ ڳئے ہیں، مستقل طور تے آ ڳئے سے۔ انشاءاللہ کم کریسوں دل نال، تساں ساکوں سپورٹ کرو، فل فل سپورٹ کرو، ٹھیک ہے۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ٻیا ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ میݙے نال ایݙو دوست ٻیٹھے، ٹھیک ہے، او بلوچی اچ ڳالھ کراں پئے، وائس کراں پئے۔ ٻیا ٹھیک ہو، خوش ہو، طبیعت سب ٹھیک ہے؟ کتھاں گم ہو یار، ہک ہک کر تے آ ونڄو یار۔ ہک ہک دوست ہک ہک کر تے آ ونڄو، گپ شپ لینے ہیں۔ محبتاں سئیں، لائک کریندے ٻیٹھے وے، کمال محبتاں۔ اتوں وی لائک کر ݙیسو یار، کمنٹ کریسو، میکوں پتہ لڳسی کیڑھا دوست آیا ٻیٹھے۔ کمنٹ کریسو یار، کمنٹ۔ کمنٹ کریسو کیڑھا دوست ٻیٹھا توریاں۔ اے نہیں پاݙے۔ اے ہے پیا بھائی۔ اچھا۔ کمنٹ کر بھائی جان۔ بھائی جان دی گریٹ۔ بھائی جان دی گریٹ۔ مشتاق خان لغاری۔ سئیں، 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 مشتاق خان، بسم اللہ۔ ہائے ٹو ہو ڳیا، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ ہردے ٻیٹھوں مشتاق، ݙے حال کتھاں ہیں؟ اپݨے خیمے تے ہیں، ساوݨ دے خیمے تے ہیں؟ ݙساویں ولا۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ اساݙے دوست دے خیمے تے ٻیٹھے سے، اپݨے خیمے دے نال، ٹھیک ہے نا؟ I am in the tent of Sawan. جیویں، جیویں استاد، جیویں، وݙی حیاتی۔ انگلش تے آخری مار گھندی ہے مشتاق۔ وݙی حیاتی۔ میں آپ ہی آندا پیا ہاں۔ 4-5 منٹ تک میں آندا پیا۔ سݨے وے؟ وݙی حیاتی، وݙی حیاتی۔ انگلش فل ڄاݨدی ہیں۔ توں تے ماسٹر ہیں ماما۔ ماشاءاللہ، ست بندے آئے ٻیٹھن یار، کمنٹ کرو بھائی جان۔ اے پیندو یار، اے کیا ہے؟ سلیمانی۔ سلیمانی پیندو تے ݙساؤ۔ مشتاق بھائی، تساں پیندے وے؟ سلیمانی پیو، زندگی جیو۔ پردیس بندہ سانولا تھی ویندے۔ سانولا تھی ویندے؟ ہاں، ہاں۔ یار، ایندا لائٹ بند کر بھائی، یار، ݙیکھ ہاں۔ اکھیں دے جو کالیاں تھیاں ویندن۔ اے ݙیکھ ہاں۔ منہ تے تھی ویا۔ اے لائٹ چلدا کھڑے، جو بیٹری پیندا کھڑے، اے بند کر۔ کیویں؟ چلدا کھڑے، ݙیکھ۔ اے تے ٹائم ٹیبل ہے۔ ٹائم ٹیبل ہے، چلدا کھڑے the time table بند تھی ونڄے، ݙیکھ، اے بند تھی ونڄے۔ اے بند تھی ونڄے۔ اے تے لا کے۔ ایں والا چلدا کھڑے، ݙیکھ، اے بیٹری پیندا کھڑے، رات ݙینہہ۔ ݙیکھ، 13 بندے ٻیٹھن، ݙیکھ، 13 بندے۔ میݙے لائیو تے، یوٹیوب دی۔ ہݨ نو تھی ڳیا۔ یوٹیوب تے چل پئی۔ ہاں۔ کمال محبتاں، اچھا، کرن سیٹنگ۔ محبتاں یار، کمنٹ کرو بھائی جان، کیڑھے کیڑھے دوست ݙیہدے ٻیٹھے ہو یار، کمنٹ کریسو، میکوں پتہ لڳسی جو ٻیلی فلانا دوست میݙے یوٹیوب چینل لائیو تے آیا ٻیٹھے، ٹھیک ہے؟ تہاݙی فل خیر ہووے، اساں اتھے کنے فل چس چیندے ٻیٹھے، انجوائے کریندے ٻیٹھے، سلیمانی پیندے ٻیٹھے، تہاݙی فل خیر ہووے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نو بندے آئے ٻیٹھن، ٹھردے ٻیٹھوں خدا۔ کݙے ول ڳئے یار مشتاق؟ مشتاق ودی کائنا؟ کمنٹ کرو بھائی جان، کمنٹ کرو۔ ہوویں ہا، ݙیکھیں ہا، کیویں میں پرنیندا ہم۔ کیویں میں پرنیندا ہم۔ Recite a poem about a Mujju. جیویں مجو نال تیݙے ٻیٹھے۔ ایک کہانی ہے ایک کہانی۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ ایندے کنے شاعری سݨ یار، مجو کنے کوئی شاعری میری سݨاویں، ٹھیک ہے، میں اساں لائیو چلیساں ٹک ٹاک تے۔ شاعری میری سݨاویں، ٹھیک ہے۔ میں کہ 5-7 منٹ خاطر لائیو ونڄوں، دوست احباب ماشاءاللہ آندے پئن، لیکن کمنٹ نہیں کریندے پئے یار۔ لائک کر ݙیو یار، اتوں ایݙے کہ لائک the option کھڑے، 14 بندے ݙیکھ ہݨ ݙیہدے ٻیٹھن، ݙیکھ ہݨ، ݙیکھ ہݨ۔ توں ݙیہدیں ولا ویندن پئے۔ یار لائک کرو بھائی، یار لائک کرو۔ لائک کرو یار۔ 14 بندے ݙیکھ۔ 14 بندے وچ ہک ہی نہیں کیتا اڄ تک۔ ݙو بندے کیتی ٻیٹھن۔ کمال ہے یار تہاݙے یار، یقین کر۔ نہیں نہ کرو یار، لائک کرو اور ݙیکھ ہݨ۔ تیݙا منہ ݙیکھنا او گھٹے ویندن۔ نہ، نہ، کرو۔ کرنا، کرنا۔ کرو یار، لائک کرو اللہ دے بندے۔ امتیاز احمد۔ Welcome, welcome, امتیاز احمد۔ کمنٹ کرو یار، لائک کرو، کمنٹ کرو، پتہ لڳسی۔ ڈبل ٹیپ نہیں کرے نہ کرو، لیکن لائک کرو یار، کمنٹ ہی کرو۔ ٹردے ٻیٹھوں، 12 بندے ݙیہدے ٻیٹھن، ݙیکھ ہݨ 12 بندے۔ فل سپورٹ کرو ساکوں اللہ دے بندے۔ ہݨ میں انشاءاللہ یوٹیوب چینل تے بالکل ہݨ مستقل طور تے ویڈیوز بݨیساں، اپلوڈ کریساں۔ فل ساکوں سپورٹ کرو۔ ہاں، مجو توجہ کر۔ توں ٹکریں نہ۔ جوان آہدے شاعری سݨا، مجو دے ناں دی۔ سݨا ہاں۔ میں کوئی کشا نہیں جی۔ کیسا نا؟ مجو بھائی، توجہ کرائے، تہاݙی نذر سپیشل میں اے شاعری تہاݙی نذر کراں پیا۔ مجو بھائی، شمع کے ہم پروانے نہ ہوتے، شمع کے ہم پروانے نہ ہوتے، ورنہ تم مجو بھائی مر جاتے، اگر ہم تمہارے دیوانے نہ ہوتے۔ ہیں؟ اللہ دا بندہ۔ لائٹ بند کرو۔ مجو بھائی تیری خیر ہوئے، اے لائٹ دا میکوں نہیں پتہ لڳ صحیح۔ میں یوٹیوب تے سرچ کر، یوٹیوب تے۔ یوٹیوب تے آکھ۔ سلام from Afghanistan. Welcome, welcome. Say hi. Said hi. Hi to ہو ڳیا۔ ہیں؟ اتھاں نہیں، اتھاں نہیں۔ اچھا، بعد ݙیکھو۔ سلام فرام افغانستان، لو ہندوستان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ افغانستان بھائی جان، افغانستانی بھائی جان، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ سلامت رہیں۔ ہندوستان سے پیار کریں، ہمیں تو کوئی مسئلہ نہیں ہے، ٹینشن نہیں ہے، ہم پاکستانی ہیں، ہم جگرے والے بندے ہیں، ٹھیک ہے؟ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ باقی آپ ہمارے مسلم بھائی ہیں، ہم آپ کو دل کی گہرائیوں سے ویلکم کرتے ہیں اپنے یوٹیوب چینل پر۔ Thank you so much for watching our YouTube live Saraiki رونق۔ سرائیکی سمجھ آتی ہے آپ کو؟ افغانستان، افغانستانی بھائی جان، آپ کو سرائیکی سمجھ آتی ہے؟ لائک کرو یار، میرا چینل کو سبسکرائب کر لیں۔ افغانستانی بھائی جان۔ ہیلو۔ ہیلو۔ آریہ افغان۔ آریہ افغان۔ السلام علیکم۔ یہ برادر؟ اللہ شکر ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا لکھا ہے؟ بارڈر لکھا ہے، کیا لکھا ہے؟ پاکستان زندہ باد تھا، پاکستان زندہ باد ہے اور پاکستان زندہ باد رہے گا۔ Subscribe, like, bye. کتھوں دے ہیں بھرا؟ Okay, okay. Thank you, thank you Afghanistani بھائی جان۔ Thank you so much. بھائی، کدھر کے ہو؟ میں بولا۔ آپ، زندہ باد پاکستان اینڈ افغانستان۔ زندہ باد بھائی جان، زندہ باد۔ پاکستان اینڈ افغانستان زندہ باد، پائندہ باد۔ پاکستان، ہم افغانستان سے بہت محبت کرتے ہیں، کیونکہ الحمدللہ وہاں سارے کے سارے الحمدللہ مسلم ہیں، تو نو ٹینشن۔ چاہے جتنی بھی افغانستان، مطلب، پاکستان کی مخالفت کرے، نو ٹینشن، پھر بھی ہیں تو بھائی جان، ہیں تو اپنے مسلمان بھائی، نو ٹینشن۔ مہربانی دا شکریہ، کمال مہربانی۔ Muslim brother, yes, yes, Muslim brother. Thank you so much, Arya افغان بھائی جان۔ سبسکرائب کر لیا آپ نے میرے یوٹیوب چینل کو؟ بتائیں، کمنٹ کر لینا، پھر میں آپ کے چینل کو بھی وزٹ کروں گا اور اس کے بعد سبسکرائب کروں گا آپ کے چینل کا، اگر چینل ہے تو، اگر نہیں ہے تو پھر بھی مسئلہ نہیں ہے۔ یس، اوکے بھائی جان، okay, thank you so much. آپ میرے چینل پر کمنٹ کر دینا، ٹھیک ہے، کوئی اچھا سا۔ پھر اس کے بعد میں انشاءاللہ، اگر آپ کا چینل ہے تو میں آپ کے چینل پر وزٹ کروں گا، ٹھیک ہے نا، سبسکرائب بھی کروں گا، لائک بھی کروں گا، کمنٹ بھی کروں گا۔ آپ بھی ادھر رہتے تھے پاکستان، آریہ افغان بھائی؟ کیونکہ ادھر افغانستان تو ماشاءاللہ بہت سے بھائی ادھر رہتے تھے پہلے بھی، رہتے بھی ہیں ابھی۔ ماشاءاللہ۔ سلامت رہیں بھائی جان۔ یہ میرے ساتھ بلوچ بیٹھے ہیں۔ بلوچی میں افغانستانی بھائی کا ویلکم کرو۔ ویلکم بھائی، ویلکم۔ بلوچی میں۔ بلوچی، وہ بلوچ۔ اساں تہاکوں خوش آمدید آہدوں۔ بلوچکی نہیں کرنا، بلوچی، وہ افغانستان بلوچ۔ او تے ہے، تساں تے بلوچکی کرو سئیں۔ اساں بلوچکی کیا آکھوں؟ آکھ بھرا خوش آمدید تھی ڳیا۔ او آکھیں تے او اردو بلوچکی کتھاں سمجھدے؟ سمجھدے، آکھ سئیں، آکھ سئیں۔ اپݨی بلوچکی آکھ سئیں، میکوں پتہ لڳ۔ اچھے حالو، ٹھیک ہے، فٹ ہے، طبیعت سے ٹھیک ہے، خوش ہے۔ کترا ایشل کمنٹ دکھنے، فالو دکھنے، کترا I D چھکا چاڑھے۔ Very good. میں سمجھ گیا۔ بھائی کہتا ہے کہ کیسے ہیں آپ، ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ بھائی کی I D کو فالو کریں، اوپر اچھالو، ایسے کہا ہے نا؟ ہاں، بالکل۔ کمنٹ کرو، لائک کرو۔ کمنٹ کرو، لائک کرو، بالکل۔ اور اس کو I D کا، کیونکہ اس کو کترا اوپر کرو اس کا I D کو۔ ہاں، بالکل۔ یہ بہت لولی ہے۔ سلام، سلام۔ کیا بولا؟ بھائی صاحب۔ سلام۔ آپ کو سلام کر رہا ہے افغانستانی بھائی جان۔ وعلیکم السلام بھائی، وعلیکم السلام۔ سلامت رہیں۔ Thank you, thank you Arya افغان بھائی جان۔ اس کو بولو، میں ٹک ٹاک چلاتا ہوں بس، اور یوٹیوب شوٹیوب نہیں چلاتا۔ آپ صرف ٹک ٹاک چلاتے ہو؟ ٹک ٹاک بس۔ کیا نام ہے آپ کا؟ میرا نام لیاقت ہے۔ نہیں نا، I D کا؟ I D نام لیاقت، اور آج نام چینج کیا تھا یار۔ لیاقت بلوچ۔ لیاقت بلوچ۔ لیاقت بلوچ۔ یس۔ اس کو بولو لیاقت بلوچ کا I D کا سرچ لگاؤ۔ ٹک ٹاک پہ، اوکے۔ لیاقت بلوچ۔ تو بہت سارے آ جائیں گے۔ وعلیکم السلام، کیسے ہو بھائی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ میں ٹھیک ہوں۔ پتہ نہیں شکل والا، او بس یہ بڑا کر، کیا ݙیکھوں اساں، ݙیکھوں۔ کریم لئی پیا۔ کریم لئی پیا وا، تساں چہرہ ݙکھا لو، کیا ہے، ریش تے ٻیٹھو۔ ہاں۔ کمال ہے یار۔ اڄ میں ݙینہہ دا لائیو چلائی ٻیٹھا ہم ٹک ٹاک تے۔ ہک بندہ لتاں ݙکھالی پیا وا، میں کہ لتاں، او کٹ چھوڑو، جیڑھا بندہ کٹ چھوڑے۔ سامݨے ٻہے، لائیو چلاوے، سامݨے ٻہے۔ ہاں، بالکل۔ اے تماشا یار انہاں دا۔ ہاں۔ Brother, how you TikTok, Instagram? Me? Me or my friend? میرا آپ کہہ رہے ہیں یا ان کا کہہ رہے ہیں؟ بتانا بھائی جان۔ میں بھی استعمال کرتا ہوں ٹک ٹاک I D, اور یہ بھائی بھی۔ یس، یس۔ میری I D کا نام ہے ملک عبدالغفار کنو۔ اوکے، آپ کو I D دکھاتا ہوں، چلو، 1 منٹ، دوسرے I D mobile پہ دکھا رہا ہوں، ٹھیک ہے؟ عابد رنگانی کوئی ریکویسٹ چاہیے، عابد آوے میچ تے، تیجو 100، تیجو 15۔ کتنا زیادہ ریکویسٹ چاہیے؟ عابد رنگانی میں ریکویسٹ۔ 100 کے بندے بیٹھے نا عابد کے نا؟ ہاں، یہ I D ہے میری بھائی جان۔ کیویں؟ پٹھی ݙسدی پئی تے۔ اے پٹھی ݙسدی پئی اوئے۔ کھڑ کھڑ۔ بیک کیمرہ کھولتے ہیں۔ ابھی، ابھی دیکھو، ابھی۔ بیک کھولے ہی کو متاں، نہ کھولے ہی کو متاں۔ ابھی دیکھنا، ابھی۔ ݙس اوئے۔ نظر آ رہی ہے ابھی؟ یہ I D ہے۔ 1,16,000 فالوور ہیں میرے۔ بادشاہت ادیت کونی، کونی۔ ویلکم بادشاہ، بادشاہ ادیت۔ بادشاہ لکھا ہوا ہے۔ اوکے بھائی جان، یہ دیکھ لیا I D. Ibrahim, نہیں بڑھدا دو۔ میری I D پہ الحمدللہ اچھے ویوز آتے ہیں۔ یہ دیکھنا۔ اے ادھا ٻیٹھے تے ݙیکھو، اے یوٹیوب چینل چلائی ٻیٹھے، ݙیکھ کے ٻیٹھے۔ ایں کوں توں ݙس وے۔ کیا؟ او جیڑھا ایپ نہیں بݨدا۔ ادا او ݙو پے والا اکاؤنٹ نہیں بݨدا پیا، اساں چار پنج دفعہ کوشش کیتا اس، نہیں بݨدا پیا۔ چکر لا، اے بݨا ݙے جوان، ٹینشن اچ بہت سارا۔ اچھا، یا ݙسا توں۔ نہیں بݨدا پیا ابراہیم، نہیں بݨدا واللہ۔ میں آپ پریشان ہاں یار، نہیں بݨدا۔ ڈھیر متھا کھیندے۔ دیکھ رہے ہو بھائی جان؟ یہ دیکھ رہے ہو افغانستانی بھائی جان؟ یہ میری ویڈیوز لاکھوں میں جاتی ہیں۔ ابھی محنت کر رہے ہیں، ٹینشن نہیں ہے۔ ہاں؟ I D کڈھیاں تے واللہ کہ سکین کیتن تے ڈھیر متاں بھوڳیں تے بالکل۔ اور سناؤ بھائی جان؟ جواب حرامزادہ۔ یار دیکھ لو افغانستانی بھائی جان، ایسے لوگ بھی آ جاتے ہیں یار لائیو پر، جو گالیاں دیتے ہیں، لیکن ہم گالی نہیں دیں گے۔ کوئی آپشن نہیں کرنا، کوئی آپشن کرنا۔ یہ امریکہ کا جھنڈا۔ نہ، ٻیا سسٹم نہیں بݨ سڳدا۔ مطلب یعنی کہ کوئن، مطلب او کوئی ایپ نواں کڈھ تے یعنی کہ اتھوں بݨا۔ نہ، میکوں پتہ نہیں، ٹک ٹاک تے ݙیکھݨا، ٹک ٹاک تے سرچ کرݨا پوسی۔ ٹک ٹاک تے نہ، یوٹیوب تے۔ یوٹیوب تے مار، سرچ مار آپ موبائل۔ اچھا، اچھا، ٹھیک، ٹھیک۔ وہ بند کر۔ Okay brother, okay brother. دیکھ لو بھائی جان، ایسے نمونے بھی آ جاتے ہیں۔ آپ نے پڑھا ہے ان کا کمنٹ۔ اللہ تعالیٰ ان کو ہدایت دے۔ کیان سیڈ ہائے، ہائے، ہائے ٹو۔ میں اگر چاہوں تو ان کو رپورٹ کر سکتا ہوں، بادشاہ ادیت کو، لیکن نہیں۔ ہاں، گوگل تے ونڄو۔ جگرا، جگرا بڑا رکھنا ہے، جگر، جگر، جگر۔ اوئے یار، او تے گوگل تے سرچ مارو، گوگل تے۔ گوگل تے کیا سرچ مارو؟ گوگل تے سرچ مارو، کیوں بڑا؟ یوٹیوب تے سرچ کریں تو سب شے ݙسا ݙیسن ہک ہک چیز۔ گوگل تے مارو جی، گوگل تے۔ رورا تپا پشتو۔ ہاں، گوگل تے مار ݙیکھ، مطلب، بھائی، مجھے یہ پشتو نہیں آتی، اصل بات یہ ہے، پشتو نہیں آتی۔ میں سرائیکی ہوں، سرائیکی۔ ہاں۔ گوگل تے مار ݙیکھ، مطلب، وہ بڑھدا کہ کیا مسئلہ ہے؟ گوگل تے نہیں ݙسیندے، یوٹیوب تے ݙسیندے رہندے۔ کریں؟ اڑے ایندے تے نہیں۔ ݙوجھے موبائل تے مار ݙے۔ ایندے تے۔ پشتو بالکل بھائی جان مجھے نہیں آتی، اصل بات یہ ہے۔ وہ کیا مسئلہ ہے، بڑھدا کہ نہیں پیا؟ I D number سٹیاں تے، ٹک ٹاک تے سارا کجھ۔ I D سٹیاں تے، نمبر سٹیاں تے۔ اچھا، لے دے۔ بڑا ہی تے نہیں ہوندا پیا۔ تیری یادوں میں۔ لکھا ہے، ناں کیا لکھا ہے وہ تو؟ کیا لکھا ہے وہ؟ مسٹر۔ مسٹر؟ ہاں، مسٹر عبداللہ۔ عبداللہ، مسٹر عبداللہ، کیا حال ہے دا؟ ٹھیک ہیں، فٹ ہیں، خیر ہے؟ مسٹر۔ اور سنائیں بھائی جان، ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ سلامت رہیں۔ اوکے بھائی جان، ابھی اجازت لیتا ہوں۔ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ اللہ حافظ۔